بحريه فائونڊيشن ڪاليج کپرو پاران ٽن ڏينهن اڳ شروع ڪيل اسپورٽس فيسٽيول ٽئين ڏينهن هلڻ بعد پڄاڻي تي پهتو. اسپورٽس فيسٽيول جي پڄاڻي تي تقريري مقابلا، ڪوئز ڪامپيٽيشن ٿيا. وڌيڪ تفصيل ڏسو ٿا عبدالرزاق راجپوت جي هن report ۾. Khipro ۾ Bahria foundation college Khipro پاران ٽن ڏينهن اڳ شروع ڪيل اسپورٽس فيسٽيول ٽئين ڏينهن هلڻ بعد پڄاڻي تي پهتو. اسپورٽس فيسٽيول جي پڄاڻي تي تقريري مقابلا، ڪوئز ڪامپيٽيشن ٿيا. اڄ بحريه فائونڊيشن پاران ڪرايل ٽن ڏينهن واري گالا اسپورٽس فيسٽيول جي ۾ انعام ورهائڻ واري تقريب ٿي گذري، جنهن ۾ مهمان خصوصي فنڪشنل مسلم ليگ جو مرڪزي اڳواڻ حاجي خدا بخش درس هو. Cricket ۾ government degree college Khipro جي ٽيم پهرين پوزيشن حاصل ڪئي، جڏهن ته ٻي position Eden grammar school Khipro حاصل ڪئي. 200 ميٽرن جي ڊوڙ ۾ بحريه فائونڊيشن ڪاليج کپرو جي ٽيم پهرين پوزيشن حاصل ڪئي، جڏهن ته ٻي پوزيشن ڊائمنڊ پبلڪ اسڪول لوڻ کاڻ حاصل ڪئي، جڏهن ته ٽين پوزيشن روشن تارا هاء اسڪول حاصل ڪئي. بيڊمنٽن ۾ پهرين position Roshan Tara high school Khipro جي سوڀيا بوزدار حاصل ڪئي، جڏهن ته ٻي position government degree college Khipro جي علي چنا حاصل ڪئي. ڪوئز ڪامپيٽيشن ۾ پهرين position Sindh public school Dhaliar حاصل ڪئي ته ٻي پوزيشن تي eagle public house school position حاصل ڪئي. تقريري مقابلن ۾ پهرين position Roshan Tara high school Khipro جي محمد اسماعيل راڄڙ حاصل ڪئي ته ٻي پوزيشن ڊائمنڊ پبلڪ اسڪول لوڻ خان جي شاگرد حاصل ڪئي. جڏهن ته انگريزي ۾ تقرير ڪرڻ جي مقابلن ۾ پرينڪا ڪماري ڪيمرج اسڪول جي پهرين پوزيشن حاصل ڪئي، جڏهن ته ٻي پوزيشن روشن تارا اسڪول جي پرسانت ڪمار حاصل ڪئي، ٽين پوزيشن بحريه ڪاليج کپرو جي زين علي حاصل ڪئي. آخر ۾ مهمان خصوصي حاجي خدا بخش درس ڪامياب ٽيمن ۽ اسڪول اسڪولن جي شاگردن ۾ انعام پڻ ورهايا. آخر ۾ مهمان خصوصي حاجي خدا بخش درس خطاب ڪندي چيو ته. الحمدلله آئون بحريه ڪاليج وارن جي انتظاميا کي ان تي ايپريشيئس ڪندس ته انهن سٺو بهترين پروگرام رکيو ۽ ابتدا ڪئي اٿن انشاء الله اهو سلسلو اڳتي هلندو اسان پنهنجي طرفان هيئن به سپورٽ ڏني آئنده به هتي چاهي بحريه هجي چاهي ٻيو ڪو اسڪول وارو ڪرڻ چاهيندو نه اسان ان کي سپورٽ ڏينداسون. اهو ته حڪومت جي بي حسي ۽ اسان جي ليڊرن جي جيڪي اسان جا چونڊيل نمائندا آهن يا انهن کي سوچڻ کپي ته هي عوام ۾ هي اهڙيون شيون هئڻ کپن ته اسين ته پنهنجي ڇوڪرن ۾ جيڪي ٽيڙيون شيون اڳتي اچن ۽ رجحان هن طرف اچي جيڪو اسان جي هن وقت معاشري ۾ جيڪي خرابيون پيدا ٿيون آهن اهي اهڙا پروگرام نه هئڻ جي ڪري ٿيون آهن. هاڻ گرائونڊ جو ته اسان ڪوشش ڪيون پيا انشاء الله قاضي صاحب به ڪوشش ڪري پيو اسان جي ايم پي اي صاحب جي ڪوشش آهي ته ٿئي انشاء الله جيڪڏهن گورنمينٽ طرفان سپورٽ ملي ٿي ته قاضي صاحب اسان گڏجي اهو انشاء ڪرائينداسون. اهڙن مقابلن سان شاگردن جو ٽيلنٽ اڀري سامهون اچي ٿو، اهڙا پروگرام ٻين اسڪولن کي به ڪرائڻ گهرجن. هن چيو ته کپرو جي اسڪولن ۾ تعليمي معيار وڌي پيو، بحريه فائونڊيشن ڪاليج اسپورٽس تعليمي فيسٽيول ڪرائي بهترين ڪم ڪيو آهي. ان موقعي تي آيل مهمانن ۽ شاگردن عوامي نيوز سان ڳالهائيندي انهن جو چوڻ هو. همارا جو پروگرام ٿا 3 دن کا گالا ايونٽ ڪي نام سي هم ني يه ارينج ڪيا ٿا اور ڪافي اسڪولس کو جو هم ني انوائٽ ڪيا اور الحمدلله بهت اسڪولس ني بهت اڇا تعاون ڪيا پارٽيسپيٽ ڪيا همارا مقصد ٿا ڪي جتني بهي يهان ڪي اسڪولس هين يا جو پرائيويٽ اسڪولس هين يا گورنمينٽ اسڪولس هين ان ڪي بچون مين آپس مين ايڪ ڪوآرڊينيشن هو ايڪ ايڪسپوجر ملي بچون ڪو آپس مين کيلين گي تو وو يه نهين هي ڪي صرف بچون همارا جو هي وو اسڪول ليول پي جو هي اپني ايڪسپرٽيز يا اپني اسڪلس ڪو جو هي نا وو ميجر ڪر رهي هون يه هوتا هي ڪي جي آپ مقابله ڪرين ڪي آپ ڪو پتا چلي ڪي آپ ڪي تعلقه مين ڪس ليول ڪا مقابله هي تو يه هم ني اس سينس مين ڪيا ٿا اور الحمدلله هم ني بهت اڇا رسپانس ملا هي اينڊ اور هم انشاءالله ايسي تقريبات آگي ڪرتي بهي رهين گي اور اس سفر ڪو هم انشاءالله روا دوا رکين گي. اب حڪومت گورنمينٽ ڪي ليي اب ڪمينٽس يه هي ڪي گورنمينٽ سيڪٽر مين هماري بجيٽ بهي هوتي هين ايسي ايونٽس ڪي ليي بهت بڙي بڙي بجيٽس رکي جاتي هين ليڪن بدقسمتي سي مين تو يه ڪهون گا ڪي جي ڪام ڪرني والي لوگون ڪي ڪمي هي هماري پاس ڪي لوگ ڪام ڪرني والي نهين هين وو جو پيسا الاٽ هوتا هي اس ڪو اگر صحيح طريقي سي استعمال ڪيا جائي اس جو هماري جنريشن هي جو هماري نسل هي اس ڪي بهتري ڪي ليي تو يه بهت ڪڇ هو سڪتا هي يهان پي بس يه هي ڪي لوگون ڪي ڪمي هي ڪام ڪرني ڪي جو هي وو ڪمي هي يه ايڪ همارا موٽيويشن هونا چاهيي ڪي همي ڪام ڪرنا چاهيي. بهت اڇا ماشاءالله يه مين پهلي بهي اپني اسپيچ ايڊريس مين ڪهه چڪا هون ڪي مين ني ڪراچي ليول تڪ ڪراچي تڪ مين ني بچي پڙهائي هين اسلام آباد ڪي بچي تڪ پڙهائي هين مين ني ميرا ايجوڪيشن بيڪ گرائونڊ رها هي ايڪ ايز اي ٽيچر تو مين ني جو ٽيلنٽ يهان پي ديکها هي انٽيريئر سنڌ مين ويسا ٽيلنٽ ڪهين بهي نهين هي ماشاءالله بهت ٽيلنٽ هي اور صرف اور صرف اس ٽيلنٽ ڪو ايڪ راهه دکاني هي ايڪ راسته دکانا هي and we are trying for it we are doing it. Bahria foundation Khipro campus طرفان جيڪو آهي اسپورٽس گالا ويڪ هفتو ملهايو ويو هن ۾ آئون روشن تارا اسڪول جي آئون نمائندگي ڪري رهيو آهيان سنڌ گريجوئيٽ ايسوسيئيشن جي زير انتظام هلندڙ هي ادارو آهي ۽ هتي هڪ نئين ٽف انوائرمينٽ ۾ روشن تارا اسڪول جي جيڪو شاگردن تمام سٺو جيڪو آهي تمام سٺي پرفارمنس ڏني آهي ۽ هي هڪڙو ٽيلنٽ آهي جيڪو ٻاهر اچي رهيو آهي. جن به ادارن هن پروگرام ۾ حصو ورتو انهن سڀني جا سڀئي ٻار وڌ کان وڌ ٽيلنٽيڊ آهن ۽ منهنجي هڪڙي پرسنل هڪڙي وش آهي ته اهڙا ايونٽ کپري ۾ وڌ کان وڌ ٿيڻ گهرجن ته جيئن جيڪي لڪيل ٽيلنٽ آهي ٻارن جو اهو وڌ کان وڌ ظاهر ٿئي. مهرباني. भी रिसेंटली ज्वाइनिंग किया और यहाँ के जब मैंने इस किस्म का पहला गाला इवेंट देखा तो मुझे पता चला कि पाकिस्तान के बच्चों में कितना टैलेंट है, लेकिन सबसे बड़ा मसला हमारे पास ये है कि उसको निखारे कौन, आगे उसको लाने के लिए इस किस्म के इवेंट है, इस किस्म की इंकरेजमेंट है, स्पोर्ट्स हैं, वो कौन करे। तो पहला स्टेप क्रेडिट सारा जाता है बहरिया फाउंडेशन को कि हमने ये ऐसा उठाया है जिसमें हम बड़े थैंकफुल हैं, बाकी स्कूल्स के बच्चों के भी, टीचर्स के भी, जिसमें मेल फीमेल सब ने हिस्सा लिया। और हमें पता है कि अगर इस किस्म के इवेंट हम यहाँ से अभी से करना शुरू कर दें तो हमारा बच्चा आगे एक ऐसी मंजिल पे जाके पहुंच सकता है जहां पे हम उसका अभी से अभी सोच भी नहीं है, अभी हमारी लिमिटेड सोच है। अभी इससे इनका कॉन्फिडेंस बूस्ट अप होगा और जैसे इनका कॉन्फिडेंस बूस्ट होगा ये इंशाल्लाह अव्वल कौम की तरह आगे आएंगे। हमें सिर्फ जो अभी सपोर्ट है मीडिया की तरफ से है, बाकी हम ये चाह रहे हैं, कोशिश पूरी कर रहे हैं कि हम इन किस्म के बच्चों के और भी इवेंट मुनक़्क़िद कराएँ और दूसरों को भी हम कहते हैं कि वो इवेंट मुनक़्क़िद कराएँ ताकि ये कौम एक अजीम कौम है। हमें पता है सिंध में बहुत बेइंतहा टैलेंट है, लेकिन कौन उसको आगे लेकर आएगा। हमने कोशिश की है और हम चाहते हैं कि इस कड़ी के साथ कड़ी मिलाएँ और मीडिया का मैं नहायत ही मशकूर हूँ कि पहले दिन से लेकर आज एंड डे तक उन्होंने हमारा साथ दिया, कवरेज दी और दुनिया तक ये मैसेज पहुँचाया कि they are the future. ये वो तारे हैं जो आसमान से उतर के हमारे पास आएँ और हमें इनको बताना है कि इंशाल्लाह we will be the next champion. रहियो ॾाढो बहितरीन प्रोग्राम रहियो ऐं काफ़ी टफ कॉम्पिटिशन हो। Debate competition में diamond public school second position खई आहे ऐं रेस कॉम्पिटिशन में बि सेकंड पोज़ीशन खई आहे। असीं तमामु घणा ख़ुशि आहियूं, असांजा ॿारड़ा तमामु घणा ख़ुशि आहिनि। अहिड़ा प्रोग्राम थियणु खपनि, इन्हनि सां ॿारनि जे टैलेंट में कॉन्फिडेंट में इज़ाफ़ो थिए थो ऐं ॿारनि खे ही बि तालीम जो हिसो ई आहे, एजुकेशन जो हिसो आहे ऐं अहिड़ियूं एक्टिविटी थियणु खपनि, अहिड़ा प्रोग्राम थियणु खपनि। मैंने डिबेट में हिस्सा लिया था, माशाल्लाह बहुत मज़ा आया और पाकिस्तान की हुकूमत को चाहिए कि ऐसे प्रोग्राम बैनुल अक़वामी सतह पर भी होने चाहिए और माशाल्लाह बहुत मज़ा आया। ये भी एक तालीम का हिस्सा है, खेल कूद के साथ तालीम भी होनी चाहिए। ये कि जिस्मानी चुस्ती के लिए अच्छा होता है। माशाल्लाह बहुत खुशी हो रही है, माशाल्लाह बहुत अच्छा महसूस कर रहा हूँ और मैं पहले तो शुक्रगुजार हूँ सर अली मोहम्मद का जिन्होंने मुझे इधर मौका दिया आने का। माशाल्लाह बहुत ऑब्वियसली अच्छा लगा और मैं गवर्नमेंट डिग्री कॉलेज से हूँ, गवर्नमेंट स्कूल है, वहाँ पे कोई इतना ज़्यादा होता नहीं है, पर इस तरह के इवेंट्स होने चाहिए। जैसे मैंने फर्स्ट पोजीशन ली है, वैसे और भी गर्ल्स हैं जिन्हें स्पोर्ट्स आती है पर उन्हें अपेयर करने के लिए कोई जगह नहीं मिलती, तो इसलिए इस तरह के इवेंट्स होने चाहिए ताकि वो भी अपनी एबिलिटीज़ दिखा सकें और वो भी जीत सकें। बहुत अच्छा प्रोग्राम था, इवेंट बहुत अच्छा था और इसमें मज़ा आया। ऐसे बहुत इवेंट होने चाहिए। क्या यार बच्चों की, क्योंकि वो ये पढ़ाई के साथ कोई खेल भी होना चाहिए, क्योंकि बच्चे ऐसे होशियार होंगे लेकिन आगे पढ़ाई होगी तो ध्यान नहीं देंगे। इसलिए हर उस्ताद को चाहिए कि वो अपने बच्चों को पढ़ाई भी कराए और कुछ मज़ा प्रोग्राम भी होने चाहिए। ये अच्छी होती है चीज़ें बच्चों के लिए। फर्स्ट पोज़ीशन हासिल कई, असांजे उस्तादनि जे, असांजे स्कूल जो, असांजे मुल्क जो मान मथे थियो। तमामु बेटर अहिड़ा इवेंट वरी बि थींदा, इंशाल्लाह असीं बि कंदासूं उन में पार्टिसिपेट ॿियनि खे बि। जीअं त तव्हां अॼु ॾिठो त हिते स्पीच कॉम्पिटिशन ऐं क्विज़ कॉम्पिटिशन ॿिया बि हिते तमामु घणा इनाम ॾेखारिया विया आहिनि। मूं हिन प्रोग्राम में second number position runner up हासिल कई आहे ऐं हिते तमामु घणो मज़ो आयो असांखे। क्विज़ कॉम्पिटिशन बि थिया, उन में बि असांजो स्कूल सुठो परफॉर्मेंस कयो। असां ॿियनि मुक़ाबला ॿिया तमामु घणा असां मुक़ाबला खटिया। प्राइज़ में बि असां सभिनि खां अॻिते आहियूं, छो त असां बैडमिंटन में बि असां खटियो ऐं ॿिया जेको रन रेस में हुन में बि असां थर्ड पोज़ीशन हासिल कई, रनर अप कयो असां बैडमिंटन में बि। असांखे त ॾाढो मज़ो आयो। असीं ॿिया अपील कंदासीं त इहो हर साल हमेशह इहो मेगा इवेंट कराईंदा वञनि त इन सां ॿारनि जी हौसला अफ़ज़ाई थींदी ऐं इन सां ॿार बि फिटनेस रहंदो। जॾहिं त प्रोग्राम में चौधरी लियाकत राजपूत, तहरीक इंसाफ़ अॻवान गुलाम कादिर दर्स बि ख़िताब कयो ऐं प्रिंसिपल अली मोहम्मद लुंड आयल महिमाननि जा थोरा मञिया। फेस्टिवल जे आख़िरी ॾींहंनि ते सौ जी तादाद में औरतुनि ऐं ॿारनि प्रोग्राम में शिरकत कई। कैमरामैन हुमेर कुरैशी, हरेश केपीसी सां गॾु अब्दुल रज़ाक राजपूत, अवामी न्यूज़, खिपरो।